بنت خصم‌افکن و حلال مسائل زینب، مو به مو مستحب و واجب عامل زینب. آناسی فاطمیه زنده شمایل زینب. زندگی‌نامه‌سی دیباچه‌ی دیوان وفا، متن برنامه‌سی نیک و بد فاصل زینب. سؤزو دونیا بویو ظالملره اخطار خطیر، اؤزو حق ظلمه چکن خامه‌ی باطل زینب. کربلایا ائشیدیبسیز نه جلال ایله گل. خدم و خیمه‌سرا پرده‌سی کامل زینب. یوردودان یوردا چکیبدی خانیمی جبر زمان. نئچه گون ائتدی بلا دشتینی منزل زینب. هه، باشیوا دولانیم، اوخشا باشیوا دولانیم. چوخ واختینیزی آلماییم، آجلیدن گؤزل استفاده ائدین. حاج احد آقا، اولانی خرج ائله‌دی نهضت عاشورادا. ابداً ائیله‌مه‌دی شکوه قوی دل زینب. دوشدو زورق کیمی گرداب بلیاتا اؤزو. موجلر باشدان آشیب، گزمه‌دی ساحل زینب. بیر کیچیک قافله‌نین اولدو بؤیوک سالاری. کوفه‌یه بار سفر باغلادی حاصل زینب. روحووا قوربان اولوم، حاجی انور نه گؤزل یازیبدی. اؤزو دوشدو یولا، اؤزو دوشدو یولا، گودالیده قالدی اوره‌یی. میندی ناقابل اولان محمله قابل زینب. وارا وارا آغلارام. ایکی-اوچ دنه بوندان اوخویوم، عزیزیمدن استفاده ائله‌ییم. اما جان زینب، اوره‌ییوی آپار کوفه‌یه، کوفه مصیبتی بتر مصیبتدیر، حاج اصغر کریم جانیم. بوینو چیینینده دؤنوب باخدی او عریان بدنه. دئدی: «ایستک ائله‌سین طی منازل زینب.» حسین، کسیلن اللری قالخیز، باجیوی ائیله دعا، آی قارداش. جان. خارجی آدی قویوب باشینی کسدیردی شریح. ائدر افگاریده فتواسینی زایل زینب. گؤزلری یاشلی، اورک اودلو قیامیندا قوی. شوق نهضتله اولوب کوفه‌یه داخل زینب. آغلار گؤزوزه جانیم قوربان. نفساً و روحاً اولوب دولت اسلامه وکیل. ادعانامه‌سینه گتدی دلایل زینب. ای یاتانلار، اویانین. بیز او سرانی تانییور. آخی من علی قیزی‌یام، زهرا بالاسی‌یام. من علی‌نین قیزی‌یام، سود وئرنیم فاطمه‌دیر. نسب و سلسله‌ده فخر قبایل زینب. من سخنگویم حسین ابن علی دولتینه. شکری وار ایدی بؤیوک رتبه‌یه قائل زینب.